كين بوليتيكا خمز مسلني أينا وزقبلهم حرحات نجار الله زنقفقني تزبزح ما irritation بوليتيكا زمسل الله of course جاجم كجبركم دليكم كن كاب irritation ويكاب إمتحان دحرز من شوين بوليتيكاهم وعلى ما ترشوا تم تقيمهم زلوا خطفوهم يوم عينت مالتكم ويونايتد زخون زلوا يفتقرايون تتأتاتوا زلهم السيو أما اللي تزلكم لقيتيو I think نتخليون زبلاش ولكم زرلا زبل أمنة لني زي حاجة جنيايو نتقرأ انت يربح نبزون نمايت أنا بوست تبيل في الزارب زلهم نمنتاي مالليت تقولكم زلهم ما يتردان هو هات كابارتنا تأجيدس دارجة زي لا يحزي تقرأيوني يا زي لا نأخم تقرأي مهلا تاي مالت مخانو أيردن 4% و 4% ناي تقرأي جزات يلن تقرأي كم تقرأيون أبخل تتجميعة ندر تراي عجامع تنبين نبينو نابزي تنسيلو تخالي دم نافت تنسيلو ننوعلو كجاجو يوم زجور وزلو سلازي كم انتي أبزي لا تلو بزي زك حانس اللي يتندحر تبجسهم تري واللهم تقرأي I don't think you will have a reason زخنا assessment كلوك ما يخلن assertionون كلوك ما يخلن زود من تلني كاوزوس أي كلهم سحوا حتستتناخف كلنا قطتهم نعم مالي تكتور وكلهم بتعامي زحزن هو زنت هو حتى anyways قد مثلا صح متى بين يروحون تقولوا I don't know من على بعض هو حت personally زبدلكم كل خل ويدما locally زبدلكم نجار كل خليو I don't mind that أنا بحو حت صريتي أي لي فلتن أي نبرتن فرد أمارة قدي في أخي قد إسرع عمد حزون كسع مودات زكاة عزل الله ولا مرجع جزيون مرجع قبل كله مرسل عصو الثاني تجرايمبر نحو هات مرجع يكون نيكي زول الله مرجع كايدوم يمودي هزب تجراي سلزا أنا سعيد خكليو for what are you talking about نحو هات فلي زي وقع نتبي لفيلي زي وقع نمنتاي قش زقتل نمنتاي عدو زدفر نمنتايو غورزو تجراي زدفر نمنتاي من سي تجراي زرشن نمنتاي بتكريستيان زبسابس شعبيون محرا حيلون عبيون زيهم غيرهم مس زيهم خمي غير كحتسلف اي تردى عنن نحو حات بزلك كتصليت تمطنو انتخون كهزب تግራይ دن هزب تግራይ كطفل وي حيل كعبيون سيلو نحو حات كنبل هزب تግራይ طفنا ينا زلنا زلو الكاد ما هو حات سي هو حات هزب تግራይን حدا يسلزبله كله كوق علو are you serious بتعمي زحزن اذن دا what they say أبي أحمد السري يكونني لي تدمرهم قيسوا يتاوق جبروا يتاوق كلهم وياني ناتشوا يلقوا يودينا يكون نديو نزي حسكن تتجوروا زلها ويدما تدقفوا زلها كيكا إيزي بحكي كالي فريدي أبا محرنيا استزاربت عنتوي I think أنشي حرر وستولدش ليوني تلال بمارنيا articulate بهونه مالكو بمارنيا توريالش يه أنتو يتجرواينة ودكتنو بيانو مصلوني أمارنيا مشالش تكمنوا بيالاس of course كيتبقى قاعد تباب بيتالش جن كبوتاش تنقلش هيدش نوزاي تتكلشو لمن يمسلشال تግራይ በሌላ ቋንቋ ተናጋሪ ተተዳደር ነበር አይደለም አውራጃውም ትግራይ እኮ በልግስ አስፋው ነበር የምትተዳደረው አይደለም እንዴ በትግራይ ተወላጅ አትተዳደር ነበር የዛ ውጤት ሊሆን ይችላል ዛይ ተወለድሽው መርጣሽ አይደለም of course ወደ ጀነሰሱ ከሄድን ግን ምክንያት አለው ተሰዶ ነው ትግራይ ሀረር ላይ ያለው ተሰዶ ነው ትግራይ ሞያሌ ላይ ያለው አው አገሩ ነው ልትይ ነው ትግራይ ከማን አነሰችና ነው ትግራይ ድሃ ሆነ አይደለም ድሃ እንዲባል ያደረጋት ስርዓት ነው ሆን ተብሎ ምን ልክ የሰራው እኮ ይሄ ነው ኦኬ ዘራያቆም ምናምን የትግራይ ዘር አላቸው who the hell cares ሚኪም እኮ የትግራይ ዘር አለበት ግን የትግራይ ህዝብ መደብደቡ ህወሓት የሷ አካል ስላደረገችው ነው እያለ ነው ለጅት መስ እየሰጠው አይገርምም አንተም እንደዛ ነው ያልሻለሽው የፖለቲካ አይደለም ይሄ እኛ እየተናገርን ያለው 1 ሚሊዮን ህዝብ የገደለች ሀገር ወንጀለኛ ነች መቀጣት ካለባት መቀጣት አለባት ትክክል ነሽ ግን ጀስቲስ እንዴት ነው የምታመጪው በምን መልኩ ነው ምንልክ 1/3 የትግራይ ህዝብ ጨፈጨፈ ምክንያቱም ተጋሩ ጭንቅላታቸው ካቀኑ የዮሐንስ ስልጣን ይመልሳሉ ብሎ ስላሰበ ኃይለ ሥላሴ እንደዛ አደረገ በወያኔ ዘመን አሁን ማን ነው ሚካኤለው ራያ እንዳለ እንደርታ በሙሉ የእንግሊዝ አውሮፕላን አምጥቶ ነው የጨፈጨፈን እንዴት ይሄ ሀገር ሊሆን ይችላል የራያ ገበሬ እንደርታ ገበሬ እኮ አንጪ ወይም እኩልነት
የበላይና የበታች የሌለባት ኢትዮጵያ ትኑር ብሎ ስለጠየቀ ቦምብ ተሰጠው። ደርግም አፈና ስላፋጧጧፈ ሁላችንም ስለጨፈጨፈ አንጨፈጨፈም ስላለ ህዝብ ትግራይ ውስጥ በአውሮፕላን አጋየን። አንድ ከተማ ብቻ ሳምሬና የጭላኮ ከ30 በላይ ጊዜ ተደበደቡ። እኔ ተወልጄ ያደኩባት ጨርጨር ገበያ ላይ በሬ ከብትና እንስሳ ሰውና ህፃን ነው የተገደለው። ወያኔ ያልተገደለም። እንደዚህ ከሚያደርግ መንግስት ኤምፓየሩ ይሄ ነው እያልን ያለ ነው። የራሷ ህዝብ የምትበላ አገር ስንል ደግሞ አገር ማለታችን አስተዳደር ማለታችን ነው። መንግስት የሌለው አገር የለም። አንቺ ሐረር ሂደሽ በሰላም ስለኖርሽ የትግራይ ህዝብ ኖረ ማለት አይደለም። ወያኔ ከተገፋ በኋላ ጦርነቱ ሲጀመርና ጦርነቱ ከመጀመሩ በፊት ወያኔ እንድትወርድም የተደረገው የትግራይ ተወላጆች ከሞያሌ እስከ መቀሌ ከወለጋ እስከ አፋር ጫፍ እኮ ነው የተገደሉት። አይደለም እንዴ? አይናችን እያየ ባህር ዳር ሲገደላየን፣ ትግራዋይ ጎዳና ላይ እየዞረ መነኩሴዎች ተገደሉ፣ ባቲ ላይ ተገደሉ፣ ወለጋ ላይ ከነ ባጃጃቸው ተቃጠሉ፣ አዲስ አበባ ላይ 100,000 ፕላስ ሰው ታሰረ፣ 20,000 የሰራዊት አባል ትግራዋይ ተብሎ ተባረረ፣ ታሰረ፣ ተገደለ። አርባ ምንጭ የተረሸኑት ተጋሩ አይደሉም እንዴ? መላ ኢትዮጵያ እስር ቤት ሆነች የተጋሩ በማንነታቸው። ህወሓት ባጠፋው ወይም አይጥ በበላው ዳዋ መመታት አለበት ብለሽ የምታምኚ ከሆነ ትክክል አይደለም። ይሄ የፖለቲካ አይደለም፣ የሪዝን ፖለቲካ ነው። ምክንያታዊ ነው። እየጠየቅን ያለ ነው። በዚች አገር ስም የሚመጡ ነገስታት ሁሉንም ቢበሉ እንኳን በዋናነት ግን ትግራዋይን በሉ ነው እያልን ያለ ነው። ኦሮሞ በመቼ ዘመን ነው የተጨፈጨፈው? በመቼ ዘመን ነው ጦርነት ውስጥ የገባው? አማራስ ቢሆን ትግራይ አይደል እንደ ሲጋፈጥ የኖረው ዘላለም ከውጭ ወራሪም ከነዚህ መንግስታትም ጭምር ወያኔውም ሁለተኛውም አንደኛው። ስለዚህ እየተናገርን ያለ ነው። የምታጠፋን አንቺ ሜይቢ አዱና አግብተሽ ይሆን አላገባሽም አላውቅም፣ ግን አግብተሽ ከሆነ ባልሽ እየመታሽ እንድትሮጥ ትፈቅጃለሽ? አትፈቅጅም። እንደዛ እኮ ነው እያልን ያለ ነው። ያገባችን ኢትዮጵያ እኮ በወጣን በገባን ቁጥር እያሰቃየች አንተ ቁልቋላም፣ አንተ ድሃ፣ አንተ ብጥስ፣ አንተ ቆላም እየተባለ ለዛውም ወርቅ ያለበት ሀገር፣ እህል ያለበት ሀገር፣ እንስሳ ያለበት ሀገር እንደዛ የሚልሽ ባል ካለሽ አትፈጪውም? የግድ መኖር አለብሽ? የሚያዋጣኝ ቤት ትልቅ ቤት አብረን ስለምንሰራ የጋራ ድርጅት ስላለን ብለሽ ትኖራለሽ? አትኖሪም። ትግራይም እንደዛ መኖር አለባት ወይ? መኖር የለባትም ነው የኔ ጥያቄ። በጦርነት መለየት አለበት እያልኩኝ አይደለም፣ አላልኩም። በጦርነት ጭራሽ መጨረሻውም ጦርነት ነው የሚሆነው አላልኩም። ኮንፊገር መደረግ አለበት። አሁን ማድረግ ያለብንን የቤት ስራ እንስራ። ህወሓት ከትግራይ መገፋት አለበት። ትግራይ በተጋሩ እጅ መውደቅ አለባት። እናንተ እንደምትሉት ጽንፍ አይደለም። ይሄ አንዱ እንደዚህ ነው፣ አንዱ ምልሊክ ማለሊት፣ አንዱ ባንዳ እየተባባልን ሳይሆን ሁሉም ትግራዋይ ሀሳብ አሁን እንደምናደርገው አስተዋጽኦ ያድርግና ለትግራይ የሚያዋጣት ነገር እንወስናል። እና ነሰሰርሊ ትግራይ ሀገር መሆን አለባት ስላልኩኝ የሚሆን የሚመስላችሁ ጅሎች አላችሁ። ስህተት ነው ይሄ። የትግራይ ህዝብ የራሱ ፍላጎት አለው። አልተጠየቀም። ቢጠየቅ ኢትዮጵያ ጋር እኖራለሁ ካለ ይኖራል። ይሄን እቀበላለሁኝ እኔ። ደን ምን እናደርጋለን? ኢትዮጵያ ውስጥ ተከብረን በእኩል ታይተን የምንጠቀምበት መንገድ አስተካክለን መኖር ከቻለን ይኖራል። ያ ካልሆነ ደግሞ በስምምነት አንቀጽ 39 እኮ አለ። የፕሪቶሪያ ስምምነት ምንድን ነው እንዴ? ህገ መንግስቱ ሪስቶር ይደረግ ወይም ወደ ነበረበት ይመለስ ከተባለ እኮ ወደዛ ልንሄድ ነው። ሪፈረንደም ልናደርግ ነው። ያ እንዳይሆን ነው የአማራ እሊት ምዕራብ ትግራይን የያዘው። ያ እንዳይሆን ነው ራያ የኛ ነው የሚሉት። ምክንያቱም አንቀጽ 39 እንኳ እንደ አማራጭ ቢቀርብ ራያና ምዕራብ ከያዝን ትግራይ አትሄድም፣ ከሄደችም አትበላ አትጠጣ ተራራ ላይ እየተቀመጠች ዝንጀሮ ትሆናለች ብለው እኮ እየተናገሩ ነው በግልጽ። ያ ነው ትክክል አይደለም እያልን ያለ ነው እንጂ ዝም ብሎ በኃይል እየተዋጋን እኔ ምዕራብ ትግራይ ቢሆን አማራጭ ከጣጣ ህግ ከሌለ መንግስት ከሌለ ነው ጦርነት የሚሆነው እንጂ ወደ ጦርነት መገባት የለበትም ብዬ ነው የማስበው። ጦርነት is the last resort ወይም የመጨረሻው መፍትሄ። በተለይ አሁን ወደ ጦርነት መገባት የለበትም። እንዳቋምም ከአብይ አህመድ ጋር መስራት ይቻላል ብዬ አምናለሁ። ቅድምም አስቀምጫለሁ። ከተቻለ ከሱ ጋር ሆኖ ሻዕቢያን ማጥፋት ይቻላል። ካልሆነ ደግሞ እንዲያጠፋ መፍቀድ ነው። ማን ነው አንዱ ሰው አይደል ነው ተከማኛ ይመስላል። ትግራይ ረግጠው ነው የሚሄዱት። who the hell cares? ትግራይ ረግጠው አልፈው ኤርትራ ያርጉት ጦርነቱ። አሁን ጽምዶ ብለ ወደ ትግራይ ማምጣት ነው የከፋ የሚሆነው። ለኔ
ከዛ አንጻር ነው እያልን ያለ ነው። ከዛ በተረፈ የለቅሶ ፖለቲካ ወይም የፖለቲካ የሚባለው የፖለቲካ እኮ የኢትዮጵያ ፖለቲካ ነው። ኢትዮጵያኖች እኛን የደመሰሱን እኮ ወያኔ እንደዚህ አረገች ምናምን። ወያኔ ለትግራይ ሰርት አታውቅም። ሐቁ መነጋገር ካለብን ወያኔ ኢትዮጵያን ነው ሰርቭ ያደረገው፣ ኢትዮጵያን ነው የቀየረው። ሃይድሮ ፓወሮች በሙሉ ኦሮሚያ ውስጥ ነው ያሉት። እየየ የሚለው የኦሮሞ ኤሊት ዘመናዊ እርሻ እዛ ነው ያለው። አማራ ነው ወደ አንድ የተሰበሰበው። 4 አውራጃ ወደ አንድ አምጥቶ አንድ ክልል ያደረገው። 6 አውራጃ የኦሮሞ አንድ ያደረገው። ሐረር ራሱ የቻለ ያለ የኦሮሞ ግማሹ ድሬዳዋ ምናምን እያለ የፈጠረው ወያኔ ነው። ወያኔ ለነሱ ነው ያገለገለው። እየየ ለማለት ለማልቀስ እንኳን ሞራሉ የለችው። የነሱ ችግር ወያኔን የጠሉበት ምክንያት ትግራዋይ በመሆን ብቻ ነው። ወያኔ መጠላት ያለበት በተጋሩ ብቻ ነው። ተጋሩ ያ ሁሉ መስዋዕትነት ከፍለው ያ ሁሉ መከራ አይተው በገዛ አገራቸው ማርጂናላይዝ እንዲሆኑ ከባድመ ጋር ጦርነት ገጥመው እዛው ተቀርቅረው እንዲኖሩ ከትግራይ ወጥተው 1.5 ሚሊዮን እስከ 2 ሚሊዮን ትግራዋይ መላ ኢትዮጵያ ተበትኖ እንዲኖር። አይ አገሩ ነው ልትሉኝ ነው? አገር አይደለም። አገር አለው። አገር ላይ ማደግ ይቻላል። ግዴታ አይደለም። የኔ ልጆች ከቋንቋቸው ወጥተው ከምናቸው ወጥተው ሐረር ተወልደው ማደግ አለባቸው ማለት አይደለም። ጅማ ሄደው ማደግ አለባቸው ማለት አይደለም። ኦፍ ኮርስ ትግራይ ሆነሽ ኢትዮጵያዊ መሆን ይቻላል። ትግራዋይነት ግን በኢትዮጵያውነት አይቀየርም። ይሄ ነው የኔ አቋም። ከዛ በዘለለ አብርሽ በየቦታው ስለሚረጥ ችግር አለብኝ እኔ ማለት አቋሙ በግልጽ አልመጣልኝም እንጂ ለምሳሌ ከአስመራ ኤርትራ ውስጥ ያለው ስርዓት አፍርሰን የባህር ተጠቃሚ እኮ አንድ ህዝብ ደምስሰ አንድ ሀገር አፍርሰ ይሆናል ወይ ነው ጥያቄው። የኔ ስትራቴጂ እሱ አይደለም። መሆንም ካለበት አብይ አህመድ ከወረረ ወይም አሰብን አስመልሳለሁ ብሎ የሻዕቢያ ስርዓት የሚገረስስ ከሆነ እዚህ ምሰጥፈ እብድህሪዩ ኢና ምስተ ፍሬንድ ልዝኸውን አካለስ ወሎ ገለስ ወሎ ጎረበተይስ ወሎ ምስ ዓጋመይ ቀራረብስ ወሎ ዝበልካዮ ሁሉ እንድሕር ስልጣን ሒዙ ደን ብድህሪዩ ተደራድርና ምስኦም ኮንፌደሬሽን ሲኹን ፌዴሬሽን ሲኹን ዩኒየን ሲኹን አውሮፓ ዩኒየን ኩና ሓደ ምጽ እዩ ዓለም ኩና ሓደ ይመጻለ እዩ ምንም ጸገም የብለና ኣነ ዲሞክራሲያዊ ስርዓት እንተልዩ ክልቲ ሸነኽ ብሓደ ኮይና ናይ ባሕር ተጠቀምቲ ንኾነሉ መገዲ ክሉ ንባፅዕ ንዓና ይቐርበና 400 ኪሎ ሜትር ክመቐለ ንዓሰብ 800 እዩ ንጅቡቲ ልዕሊ 1000 እዩ ፖርት ሱዳን 900 እዩ ሞምባሳ ካብ 1000 ንላዕሊ እዩ ስለዚ ብፕሮክሲሚቲ እንተሪእኻዮ ንተጋሩ እውን ንኤርትራውያን እውን ዝጠቅም ትግራዋይ ዓሰብ ተጠቂሙ እዩ ወይ ኤርትራ እውን ንባዕሉ ተጠቂሙ እዩ እዚ ክኾነሉ ዝኽእል ከም ትስኻ ትብሎ ዘለኻ ኤርትራ ፍሪስና እንደገና እናፍረስና እናሃነፅና ኣነ ኤርትራ ክትፈርስ የብላን ዝብል እምነት ስለ ዘለኒ ይኮንኩን ከም ተጋሩ ግን ንኽእሎ ዲና ንገብሮ ዲና እዩ ሕነና ክንፈዲ ዘይከኣልና ኣዴታትና ካብ ምድፋር ዘየድሕና ካብ ሞት ዘየድሕና ሰባት ናብዚ ተንደንስ እዚ ምእታውና ሓደገኛ እዩ ምስ ኣብይ ኣሕመድ ኮይንካ ስልታዊ ኣፕሮች ተጠቂምካ ኣብ ኤርትራ ዘሎ ስርዓት ብምፍራስ ግን ምናልባት ኤርትራ እውን ኣካል ኢትዮጵያ ኮይና ትግራይ እውን ባላንስ ገይርና ነብርና እንተኢልኩም ኣይ ዶንት ማይንድ ሓሳብ ይምፃእ ውዱእ ሓሳብ ዝበሃል የለን ስለዚ በዚ ዓይኒ ይርኦ ስለ ዘለኹ ካብኡ ሓሊፉ ግን ራየታይ ኮይንካ ትግራይ ሃገር ትኹን Are you kidding me? I think you don't feel the pain of Tigray. Miki busru zrdaka zalay masalan. Ra'yaku hizu khinati zallah. Hizu kofan sabi sarq Allah lamata. Bib ma'al sawi chawu kullu. Yaharrid kullu. Traddi kadi? Huwa hatku hizat mali ni biswabar naftna tay qushatqa. Sarawit kulli khaya. Afta dambar nusu. Akali tibbi anha lanaw. Nayt ornat ma'khal khoyn zallaz khawabzi. Aykun andiyo. ስለዚህ ሀገር ስለተመስረተ ጥራህ ይኩን ጦርነት ከሆነ ህዝቡን ጦርነት እዩ ሀገር እንተኮን ካሞ ምናልባቱን ቦርደር ይልወካ ሕጋው ብዝኾነ መልኩ ተጠርሮ ኢኻ ግን ነሰሰርሊ ስለዚህ በዚ ዓይን እንተዘይ ኮይኑ ኣብ ዓድግራት እናሃለኻ ዓዲ ሙኻን ገለ ዝበሃል ነገር ወኤርትራውያን ኹም ኢሎም እኮ ካብ ዓዲ ሙኻን ንድሕሪት የተመለሱ ስለዚህ ከም መማረፂ ዓዲ ሙኻን እውን የዋጽ እዩ ምክንያቱ ከም ተጋሩ ሕዝ ዘላት ፒኤልኤፍ ወይ ትስኹም ትብልዎ ናይ ጽሊት ፖለቲካ ዘይኮነስ ካብኡ ዝወፀ ፖለቲካ ኣብ ትግራይ መስሪትና ብድሕሪኡ ናይ ዓዲ ሕቶ ክመፅእ ኣለዎ ዓዲ ክንኸውን ኢና ኢልና ንዛረብ ዘለና እምበር ሕዚ እውን ዝበለ ሰብ የለን ክልል ከይኮን ካደ ዓዲ ይኩውን ትግራይ እኮ የላን ስለዚ ብዚ ዓይኒ ሪኦ ስለ ዘለኹ የዛረብ ዘለኹ ካብኡ ሓሊፉ ቦዚ ስኢልካ መችስ ባክ ኤንድ ፎርዝ እዩ ኣብርሽ ኣምሓራ ይፀላእና እምበር ኢትዮጵያ ይፀላእና ኢትዮጵያ ትበሃል የላን ኢትዮጵያ ትበሃል በምሓራ እያ ትምሰል እንድሕር ዳ ሓቂ ኮይኑ
ናይ ኦሮሞ ፖለቲካ ናይ ኢሪቴሽን ፖለቲካ ናይ ኩራ ፖለቲካ እዩ ተደልዩ ዓዲ ክኸውን ዝኽእል እዩ ባይ ዘ ወይ ኦሮሞ ነቲ ናይ ኣብይ ኣሕመድ ስርዓት እውን ሞተር ኮይኑ ትግራይ ክትውረር ዝገበረ ናይ ኣምሓራ ሊሂቅ ወይ ድማ ኤሊት እዩ ይርዳእ እዩ ስለዚ ኢትዮጵያ ክንብል ከለና ምስኡ ኣሶሴት ገይርና ኢና ውራጌ ወይ ደቡብ ገለ ሃገር ክኾኑ ስለ ዘይደልና ኣምሓራ ደርቦም ኣይ ዶንት ማይንድ ስለዚ ስቴት ክንብል ከለና እታ ስቴት ናይ መን ኢንተረስት እያ ናይ መን ዲሌት እያ ትዕውት ኢና ንብል ዘለና ሓደገኛ ኢና ክንብል ከለና ንዑ እዩ ብሄር ኣይኮነን ትሕቶ ኣምሓራ ዝበሃል ብሄር ኦሮሞ ዝበሃል ብሄር ኣይኮነን እቲ ስቴት ናይ መን እዩ ትሕቶ ኣምሓራ ይድኻለኹም ትግራዋይ ዓይናውት ኣባኸላ ታዘልዕልካያን ከንሰር ክምልሰልካ ሓደ ጽሊት ወይ ኢሪቴሽን ፖለቲካ ይኾነን እዚ ፋክቹዋል ፖለቲካ ዝነግረካ ዘሎ ኣብ መሬት ሓራ መሬት ሰራዊት ፈሲሱ ዘሎ መንእሰይ ትግራይ ንማለሊት ዓንካሪታ ወቂዑ ዚጥ ዘብል ሓይሊ የብለካ ኣሎ እዚ ሓይሊ እዚ ኣነ ደጋፊ እየ ባይ ዘ ወይ ተቃዋሚ እኮንኩን ዝመርሖ ስርዓትን መንግስቲ ውድባት ምስ ትካላት ናይ ህዝቢ ይኹን ከም በዓል ትእምት ይኹን ውድባት ምስ ህዝቢ ይኹን ዝፈላሊ ብምርጫን ጥራሕ ዝመፀ ስርዓት ዝሕሉ ሓያል ስርወ መንግስቲ ዝፈጥር ሓራ መሬት ዘሎ ቃልሲ ኢሉ ንፎርማ ኣይኮነን ወፂኡ ዘሎ ስለዚ ኣልተርናቲቭ ፖለቲካል ሲስተም ኣለና ይብለካ ኣሎ ኣነ እሱ ደጋፊ እየ ኣነ ተቃዋሚ ይኮንኩን ዘይህሉ እዚ ሕወሓት ተኸይዱስ ታክትኾኑ ኢኹም ዝብኡ ከልዕኩም ይምሰልካና حقوق أيوالكن تجراوي no حنسى أبرس on the ground we have plan B أو حدينا صراحة أنا كم تسخطوا له وكم تم خالد كادر تسولوا أأمنني تجراي حمشتش عمد كأقول لعنا يمني العمد سرعة اللواي أقسم من جو سلت أنا نيريو ما أقول تجراي ولا أنا تجراي تروح تزينه برا سلازم بحو حتى في القراءة بحو حتى موت يازم منت يبلين تدلي أجدل تموت صباح مو نري تقرأ تطفي أي تفتحوا حق تطفي أبكا بعد دبرة إنسي يطفوا أو فلا لا يبلنا هو حتى بصور كلك خلوا ويا أخلي إذا أمن رجع عما أخواتي حنت قدر عدل هوني أنا بتبقى بعد دبرة إن زرارب بتعرقدو إرتراز بالحيلي مسانا زربا يبلون أنا صمد الدقافي كونكون تنا حيل سلامون تقامي كونكون مخنياتو تحيل سلام وصي زلا أبتجراي بوتا سلز سأنن سلز تدفئن هو حات بحيل سلطان سلز حاتزتيا سلز زبل كوس قدنيو متفقنا قمت خكلي لي أمنني إتي تدي أفون إتي أبتج زلون دلاي فتح ويدم حيل سلام حدا خوينهم أبتجراي زل سرعة كسخاخل وجني دق لعلو كوريس ألاقي قجل هو حات ألاقي لي إذا أمن زيوم خلتيهم مساخن هساونتي أفتيون تعزيزهم خديهم لجت مسي اللي وده حطوه قنت خكليو منم تعفنكا قال سيترفن سلازي أبزي فلا يبلنا أنا زبل زلو خط مالليت نالك تدقاق مزلخة من الباتون مالليت كاب حدا قجلو وسعي خون سلازي خل كطافو اللو مكتب لك اللخة من البات فرقة تقراي دقافنا مالليت تقوينس كما غير خاخة تطفوه تغيرو يزلك كامبر كتمري يزلك ودعاتي هو حت ناتي امنتوني يا أخلنا نحن إلى إذا أمن أنا كابز أخلنا عسران قلن عمتي يقل أنا قريب الناس شعبي أخبها كلكم بايزوي سراوي الشعبي أنا خط فايدة لين ذات فوق إساسا سرعاتي كمفرس الله تخكركلي بر شعبي أكو دكي حرستوتيو هاجرهم قتلتو هايلهم دفرتو هايلهم دفريهم اتي ناي عنكل تسركل ناي شعبي إساسا إتس كليكس جين ناو ICC أخوربو دبرت إيرن إس كليكس جين أدم زبال بيزيكالي ناو ICC أخوربو تخكل تقول سرعات كنا حواتون عينا نولدلنا حرام ريدوني نمونا يزلو نسوكين بسيو لعلا أديهم دك قلنا ولا إيتي تكسلنا تخكل زي أين نكالس هذا I agree by the way تحزز لك حدا ناي بريتر يا وعلي 3 و4 تحتتي يقمط فري معي حوحتون كابزيهم 4 تحتتي حدا منقستي تبعي فيدرال منقست بوعلو كالاي منقستي إرترايو سالساي نايم حرام اللي شايو رابعي حوحت بوعليو سلزيوم محتاطم يترفن قنا 4 يوم نكي يحطتو نقلاتنا يفرسنا يمزلو ناوخينات يأتونا يمزلو كلهم كحطات انتخوينهم كحتت زخل حايل ستبين كقبرك خلالو من يسو تقرواي نتقراي زوكل ناي تقراي ربحة زوكل تقرواي ناب حدك متصلو تحايل سلامون ناتو أكال انتخوينو بو يمتص مالتي سلازي أتق على اللي بتقراي لوط بممس أبيلك أيو
ኮንፊገሬሽን እውን ይኹን ሪአሬንጅመንት እውን ይኹን ናጽነት እውን ይኹን ሃገራዊ ሕቶ እውን ይኹን ክኸውን ዝኽእል እምበር ኣብ ትሕቲ ህወሓት ብናተይ እምነት ይትረፍደ ሃገር ክንኸውን ክልል ኮይንና እውን ክንቅጽል የብልናን ኣብ ትሕቲ ህወሓት ኮይንና ንሓቶ ሃገር እውን የለን ህወሓት ኢትዮጵያኒስት እያ أتنك فري عن تويلا نيرا هو هات المدقة في الشالم من عملي لا نو هو هات بايدوي إثيوبيانست كي إثيوبيانوش بلا إثيوبيانست لك ندم ميكي إنه هو هات من ندم الله توني علاك هو هات إثيوبيان أتناكرو إثيوبيان تلاقوا إثيوبيا ويم يتمكلش إثيوبيا أهداوي إثيوبيا ماسكتل نوم يفلقوا ندزاني هادرقو مواقرو ببيهر سلا درقو ندات تشودو سهتتو ጠንካራዋ ማዕከላዊ መንግስት ያላት ሰራዊት ያላት ኢትዮጵያ የፈጠረው ህወሓት ነው በዛ ሰራዊትንም ጠፋን አሁንም ያንን አቋም ወይ ያ አቋሙ አልቀየረም ህወሓት ስለዚህ ህወሓትን መቋወሙ አንዱ ክልል ማገርም እንዳንሆነ ያደርጋል ምክንያቱም ኢትዮጵያ እስካለች ድረስ ምን ችግር አለው ምዕራብ ትግራይ ቢሄድ ምን ችግር አለው ራያ ቢሄድ ይያለ ትግራይ የምትባል ያጠፋታል ብዬ ስለምሰጋ ፎር ዳማራ ሻዕቢያ የትግራይ ሀገራዊነት አይቀበል ከዛ ጉጅሌ ጋር ወይም ከዛ መንግስት ጋር ጽምዶ ወይም ጥምረት የፈጠረ ህወሓት ስለ ሀገር ጥያቄ ያቀርባል ብለሽ እንዳታስቢ ስህተት ነው በስህተትም ብሎ አያውቅም ስብሐት ነጋ የሰጠው ኢንተርቪው እዩ ኢትዮጵያ ብቻ ሳይሆን ፓን አፍሪካኒዝም መመስረት ያለበት ተውት ትግራይ ሀገር የመሆን ኢትዮጵያ ብቻዋ ሀገር መሆን የለባትም ነው ያለው ስለዚህ እሱ በመደገፍ የትግራይ መገንጠል ወይም ሀገር የመሆን ህልም እውን ይሆናል ብሎ የሚያስብ ሰው የለም ስለዚህ በአጠቃላይ አይ ቲንክ ከፍሬ ጋር የሚሄደው ህወሓት ነው ህወሓት ኢትዮጵያን አጠፋ ብያላም ኢትዮጵያን ጠቀም እንጂ ህወሓት በፈጠረው የትግራይ ህዝብ ጠፋ ስለዚህ እንርሳው ምትይን ከሆነ አረሳም ለምንድን ነው የሚረሳው 1 ሚሊዮን ህዝብ እኮ እንስሳ አይደለም 1 ሚሊዮን ህዝብ እኮ ድንጋይ አይደለም ያ ህዝብ የግድ መካስ አለበት ይቅር መባል አለበት ይቅር ማለት ያለበት ያ ጨፍጫፊ እንጂ እኛ አይደለንም ህወሓት ለራሱ አቋም ተከራከረ የሴትዮዋ ጉዳይ ማናት ፍሬ ጨረስኩ ወደ ኤርትራ የሚጠብቅልኝ ህወሓት ይሻለኛል የሚል ስትሮንግ ፖለቲካል ስታንስ ስላላት ነው እንጂ 2 ዓመት ሙሉ ህወሓት ገደል ይግባ ገሃነም እሳት ይግባ እያለች የምትታገል የነበረችው ሳላት አሁን ምን ቀየራት ብትለኝ ጾምዶ እኮ እያለች ነው አሁን ለምን ብትል ሻዕቢያ ከሚጠፋ ኤርትራ ከምትወረር ህወሓት ይዤ ወደፊት ግንባር እያለች ነው ሶ አትሸወድ ማለት ነው ሐረር ሆና ለምንድን ነው ሻዕቢያን የምትከላከለው አልገባኝም ሐረር ያለ ሰዎች ሳዲት ኢትዮጵያ መደገፍ ያለ አፍሌሽን የምታስገባቸው ፓርቲሲፓንቶችም ኤርትራኖች ናቸው ሻዕቢያ መመታት የለበትም ኤርትራ ሀገር ናት ምናምን ባይናት አይ ሚን መብታ ነው ግን ከዛ አንፃር ነው ህወሓትም ጨፍጫፊ የነበረችው ወዳጅ ሆና የመጣችው አዲስ ማለት ነው ኦኬ ባሉ ሁላችሁም እንታን ከተሳተፉ አብዚያ አክለን ቴንክ ዩ ኦኬ አነ ከዘር ወይ አዋጅ ጽንፈ ማዕረግ ወደ አደና ሓና ሓደ ግዜ ደካ ቤት ፕሊስ ሓደ ግዜ ባ አንተ ሕዝና መጽና ሕሊፍናኩም ኦኬ ሰላም እንታን ዋሃን ድል ለምስጋን ብቻ አውዝና ህዝን በረኽ እሺ ፍርቅርሲ ተጋሩን ባህልስ በቃደስ ካብል በለኒ حنت نجريا مالت مكيرايا خمزة مثلاً نيرو تانكيو بقى لتقرأ لدليا خمزة ولا سبي مكي ميديا تنبين ميديا زلوا مكي بتاع محارفات بقى نزيانة مكي من البحر للو حدون زيك لتقرأ ودنا خمزة عينة نتصر زتأكم انت مس أكل تعمل زرخوك ولا مو عنتي أنا ناوي كذا مثلا نتوركي ينتني للنبي فرق ساعات غيره نايل بيجر رقعي حسابي سيد لين كم زجيرنا تنوادد كم زجيرهم زم عبيتي برجعات زلوا ليواو ما راح تروح خمزي مدرخهم أو عفهم تزهل عفهم تزهل عف تقرأي مصر تزفكد تقرأينا سلام مرخبات يتوب أتبع الحد نتا مرخبات على بلزيا ليتك بوليتيكا ملسي حاتيت كيوم زي مولس زلوجن كسكاودي لتحنا أنا مو أنا نميكي ريان نميكي مانو ميديا تنبين ميكين تانكيو كمسكين دلي كم زي عينة أسقابي نقتصل كم دي تقبل ولا سوون كأتلو موايت عدل كوالو يغني اللي كل اللي تصبغ السلة الرخاء خونا وشت يقرتها لا تخون طاقة يغني اللي ودي لهم thank you هايمي
በቃ ብልጽግና ኤርትራውያን ጀጋን እዮም ተይሉ ኤርትራውያን ጀጋን እዮም ዝብል ኢሳያስ አፈወርቂ ጅግና እዮም ተይሎም ኢሳያስ አፈወርቂ ጅግና እዮም ዝብሉ አብይ አሕመድ ቀይሕ ባሕሪ ተይሉ ንሶም ቀይሕ ባሕሪ ዝብሉ ከምኡ ዓይነት ደለይቲ ለውጢ እኒሄው ደለይቲ ለውጢ ከዓ እኒአና ሽኻልና ኣብ ትግራይ ዝገበርና ማለት እዩ ደቂ ዓበይቲ ሕዚ ክልተ ዓይነት ደለይቲ ለውጢ ኢና እኒአና ማለት እዩ ሕዚ ኣነ ከም ሓንቲ ጓል ራያ ትግራወይቲ ካብ ዝገርመኩም ሲ ኣነ ብዛዕባ ቀይሕ ባሕሪ ክሓስብ ኣይደሊ ይቅርታ ግበርለይ ማለት እዩ ይቅርታ ግበርለይ ቀይሕ ባሕሪ ንሕና ረብሓና እዩ ቀይሕ ባሕሪ ከምዚ ይብሎ ገለታት ኣነ ብዛዕባ ቀይሕ ያቱ ኣነ ጓል ራያ ኮይና ጓል ማጨው ከም ድሌተይ ኣላማጣ ከይደ ዘይዕንድረሉ ከም ድሌተይ ዓዲ ቦይ ኮረም ከይደ ዘይዕንድረሉ ሰዓታት የለ ኣለኹ ኣነ ማለት እዩ ደቂ ዓደይ ብብማዓልቲ ናቲ ጨወዩ 5 ሚልዮን 10 ሚልዮን ክፈሉ ናተባሃልና ግሩፕ ካፊትና ብዙሓት ነገራት እንዮ ንሕና ዘይንዛረቡ 10 ሚልዮን 5 ሚልዮን ማለት እሺ ሓቂ ኺኺ ቀይሕ ባሕሪ ኣፍ ደገ ይኮነ ኖ ደሓን ሓላፊ ደሓን ሓራይ ተጨናነቕ ደሓን ኣነ ሚት ግበረለይ ስለዝኾነ ስኡልኪ ናብ ካልእ እሞ ደሓን ሞ ክዛረብ ኣነ ካብ ድሕራይ ትዛረብ ኢኻ ኣነ ኣፍ ደገ ሓራፍኒ ፈቂ ኣፍ ደገይ ሓንሳብ ሚት ግበር ኣፍ ደገይ ናተይ ኣምሓራይ ኮይኑ ያ ናተይ ኣፍ ደገ ኣምሓራይ ኮይኑ ይፈልጢ ኣፍ ደገይ ዓፋር እዩ እንድሕር እቲ ዶብ ብደንቢ ጌርካ ትፈልጦ ኮይንካ ማለት እዩ ኣምሓራይ ንዓኹም ይቐርበኩም ንዓየይ ኣፍ ደገይ ዓፋር እዩ እዚ እቲ ሪያሊቲ እዚ ንሕና ንብለና መጀመርያ ከም ተጋሩ ኣብ ከባቢና ለሎ ችግር ክፍታሕ ሓድነትና ክምለስ በተለይ أنا بزح الساعات سين فيدرال منجستي إمنت زبال نجار يبلن نسيت حكي مخنياتو أنا تاي وستنا لني ريا وين أم حرا يجورو وين تجراوي يجورو والكايت خمو أو إيدو حزو أم حرا تجراوي نكبالع نسوق عبز قيح بحرنا بلا أجندة نكبلنا تجراوي أبخلته تخفيلو فحبتنيلو منهم نجار زي لا أنا بزعب قيح بحر زي حصولو نجارسي ولا حدا نجار يبلي ስለዚህ ኣነ እንታይ ይብለኹም ሲልኩም ደቂ ዓበይቲ መጀመርያ ሓደ ጊዜ ስልኪ ኣትየኒ መጀመርያ قتلي زغاش كمسيني سلكي لها مسينا عن سلك ناتوين اوكي اواجي تزارت من كاسات متك انا هاي اواجينا ويلكم قتلي قالنا كم صلاية كلهم everyone ميكي أبرشي كلهم أروناي هايمي كلهم سلام واجه مالت عاوز تايديك في الدلي همزي لولتو إلسي تخكلاتنا جيرا عاوز بزح إنترست للو وسنيو نايبل سجلنا حاتياتنا زاكو الموصنيو نايهو واحد نايهقدف نزاكو موصنيو تجراوات وينهم لا بقى التجراي تجنوا أم ناي تجراي بوليتيكس لمستخخال لصعرو يا هو حتى لسلايتنا قبل سجلنا بسلاينا إيه بدف بسلاينا اللي بلمنه زيوت أوريدي أو زي بلاتفورم قد منا اليوم مالتي يا relatively ميككوا أوريدي كفتم ولا فتح مع ساعات بالنسبة لسجلنا نيرو جن ريجريت لجبر أنا جونسايد تجراي ريد لاينو مع الأورد لفوتيو relatively لفوتي حوي أنا جونسايد تجراي جنيه جبري خبرتات تجراي بروتيكت جيرو زاني على البوليتيكس يسرع somehow نايبا نايو سأبا يلي خوانا لايك disrespect عينة نجر سلا الرأى خلو سو يبي مالت discussions أورد نجر لبولا خوين سلا تسمى إني عنتو تناجيرو يمي relatively ميكل هالشيء نيو هندي تجراي تبهالي لا جونسايد البهالي تفسمه يلولو تاكون نيو anyway بزي بقى ميكي بزي ليدنا خكاك حل في أي خلي ولا منم أفت ساعات سوق العنات ديو تقمدي بتشايا بزح نجار سب انتني خوانينا anyway تدحر لا بالبخامس خازي ديكلار مقبار خبا على حد عوي نجاري خنياتم أنا هم حنت تجراوي لوزك قبل سلالي دلي أوري دفتي انتن بيلنا I think تاريخنا لن نفلت أي مثلاً زبان ديراني هزو هنس يخوني بايزونا مني لك
هذا يوحنس بانديرين فلتي مثلا هذا يوحنس بانديرا أرنقادي بتشخويني فلتي نامني لك كمني لك جميرو كأو أريدي أم بس على وسخو جزء على وسخو أو زين نجستات هزواني كمني لك كن جمير كأو أو زي بحري لا مالت أريد خلو نجستات خلو بقى از ليدرشيب كفلو لا يعني وعدو نيجاتيف إنه بوزيتيف نجرني أول بتعمل بلا حزن عندهم كابزهم لا يخزل اللو بالخفاء نياتهم حماقنت لتن الناجر أوريدينو ساعات زبالي ما أخلنا ندحر لاقو لافتي أوريد بالانس لما قبل ندحراتنا ياو تجراي ترجي ما يا من لبهالكو تجراي هذا يوحنس سرجي مو ما يوم يبهال أوريد الرقم ومن ميتيرو بعلا ده أنا أوريد أنا سلكلاتين زم الرقم واقع يا بقالوا لا سنكيهم هذا يوحنس رجي مو ما بيزويل تجراي لميت عمت إلى ما يمرجي مو ما البهال بمن سنكي بقالوا لا سنكي قلت يوم دك هذا عدي تجارو منامن مالت من الناس سلطان حن حلي نور منامن يوم قالوا لا من يقتلوه زينو بعد بتعمل الدبر تاريخ تجرا زي هذا يوحنس لا متما بمنتاي يورد بناي من الكسيرة ولا يخونن بي أفتناي تجرا النور بوليتيكس خطاين يورو إلا نحسيت لنا له بتعمل حمام مالتي هذا يوحنس كو سلست عمت كو شفتا خوينم عفرت عميتا من بمن بناي تجار النور ما راحتي دجاتو وين بالكو سواء قالنا كو ام دجاتو بي مالت وانا ناكو يخوني يولي دوبل سلال خونه سواء قالنا يوم مالت ورد لاقو انت لفت موجود دارس ندحراتينا كله بقى اما ريحنات نيجاتيفنا بوزيتيفنا يعلو نغرني هو هذا يوحنس ايه بايزوي انا وزي ميكيلا ميكرايا هذا يوحنس ايه بحر ما حد يرمى يفلتي ولد سوا قادس أي بحر محاديرهم كأبو دحرية اللي من اللي بنعمل لارنا نخلينا أنا هذا يوحنس تاريخا أي بحري أنا هموي أبي لقناة مصحف ناينتنا ناي بزوم ناي إثيوبيا ناي انتنا ناي إثيوبيا تاي إيجنس البحرنيو صمل صحافه جن ناي هذا يوحنس سالساي ولدو راسلو المنقشة بنا يوم ألولا ويديو ناير ترى مراحي نايرو أسمرا مصريتو باسع زم حدر زنورة ألولا يكون عندي خمي تاعكم ناويكم تقول زم مال اللي تاويا من دي مصريتو أسمرا منيو استابلش جيروا أي بحري إيه لبايزوي أنا أسمرا باسع لكو 10 كيلومتر ندي حرت فلتي خنكي سوق أي بحري باسع زم حدر زنورة مس أسمرا مصريتو هيد كوارتورو ألولا بانقا خوي زيات يوحنس وانا يتماجر ايش ميت غورك نغرك عنه وان نبزي خون نغر ايتخد حدا بزعت وقتاوي تزاروي انا تاريخي تناغير زنفدي انا اي حتتلي انا ابين بيخيت بلا نتلم بخو مصحفك نغرك على خلم بي اوريدي ز انا حتتلي انا ما بغيت ناس بولتينا تاريخنا اسمرا مسريتنا باص 10 كيلومتر باص نمحضرو نيرنا بقالو لبانغا اص يوحنس منم مصحف هيلنا قال مصحف اكو فولس ناريشن زلو ناي حسوتي خندي سنسور تغيرو بتوم زنورو درباويان سنسور تغيرو بابليش زخوناي عارف نغرني كون اتوقطو ايناتو مالتي ناي تاريخ ناس ايتبالاشوي نايتوم درغاويان صحافو مصحفن بيبكي ابزي تاريخ انا چوان هيملت تغبريوم بحري نورو ملكي ايفقدلك الشقالي وي أمبو وثنو جوز يوم متمحوات وعين بلاش اللي تخكل أيام كنزل لنا التعاري وأنا بحنا تسوكي له عبول ساقد من ساقد سكوت تقرأ يمينه وردي لا بصر مقابر يلس لو أيه بحرقي رخم يخون تقورني له النور يوم أنا تاريخي يخون خلال بلاش اللي خاص يوهنس نايه ساقد سنايه قالوا لا نايه كلهم نايكو يوم ግን ኦሬዲ ነው ታሪክ استخاخን ስለ ናዩ ኩውሃ ስለሌለው ወይ እሱ ማለት ኦሬዲ አሉላ አይገዙ አይነር ማለት ናይ ትግራይ ማለት አይሆን ይነር ማለት ይሆን ቀድሚ እኮ ሰው ጋድስኝ አድሕሪ እኮ ምን ሊክ ባዕሉ ሃም ኢትዮጵያ ኮይኑ ገዚው እኮ ያው ደርግ ባዕሉም ገዚው ወይ ምንም ኦሬዲ ነው 18 11 ድረስ እዮም ነይሮም ኦኬ ናይ በዓል ሃጽ ዮሐንስ
كساب 1888 متما مጨረሻ نيرو سو قربنا قبوخ ايتغانيو اتوانس እንደገና አስመራ ዝመስረቱ እዮም ሓማሴን ዝበሃል ሓማ ዝበሃል ዝመስረቱ አሉላ ባ መብዛሕቱ ምስ ወፃእ ዝተገበረ ኩናት ኣብ ኤርትራ እዩ ባይ ዘ ወይ ሶ አይ ዶንት ኖ እንታይ ወይ ነሮም ባሕር ብኣምበር 18 ዓመት ከም ሓድሩ ከለው ብሰላም ጣልያን ግን መጨረሻ ዝበወዞ ናይ እንግሊዝ ናይ ፍራንሳይ ናይ ጣልያንን ሽርካ ምስ ናይ መለሊኽ እዩ ሓር ክሳብ መስዋዕቱን ዘብፅሖ እምበር بحري أتيو هندس ست لبت أبيلهم 18 عامة ما حد يرمي إذا درباوي عند صحفه مسحف عم تشيخ جناوزي نبعلقي فايليتد خنكي نتحبر السبزل تاريخ فايليت هاي تقول سالساي ولدني هسيو هندس راس المنقش على صحفه مسحف النجرة كله خبيزي أنا لا من مسحف نايب على ذات الله مال زي حجاوي مال اللي تند تزاربي زي تفلتي تاريخ هاي تبزي باي ذا واي راس منقشا او شوا تحصيم اوت يومس راياون امرابون شكر له مخنياتو بيتي عيني يوم زريو so that's the problem يا محاريتي اسوي تمام محاريتي اوف كورس يا نخرا يوم بقى خوني لهم سويت يوم سمون مرابيت البال عد يوم كنا ابرش حقو يو ناهز نغبر ناهزي ناي تግራይ ምንታን ወጾ ناهز نغبر حقو يبرش حدا ግዜስ مسمرنا نروحو تግራይ مسوق حلا لا وخنا عتينا انا كنت اوريدي نو تايم مكو يخونه جست لتلا توقعلنا رشيبي المغواري ማለት ወር ታሪክና ለስ ያው ሓደ ግዜት ታሪክና ባዕሉ ለኾነ ነገር እንድሕራአትይወስ በያዝድ ለኾነ እንትን ዋጋ ስለደኸፈሉ እዩ anyway በይ ኖርማሊ አጀንዳና ማይኾነኝ ካው አፍቲ ናይ አንተ አግዝ ድመኸረኪ ፐርሰናሊ ኦሮሞ ዓድግራት ማለት በኦሮምኛ ናትና እዩ ናበለኪ አክሱም በኦሮምኛ ከምዚ ናበለኪ ንሶ ከምዚ ዓይነት I'm sorry about that you should you owe us big apology for this بتعم تحزن ጨለሽ ምትጋር ደህና anyway ላውዝና ይخዝ ንኸርተለና አነ ኦሬዲ ያው ጻላይና ምን መዃኑን ፈልጥይና ጻላይና ህወሓቲ ማለት ግን ብልጽግና ፎታዊና ማለት ይኾነ አንተ ፖስታት ስርክ ፍለጥ በደንብ ፍለጥ ለግቦ ማለት እዩ ንቃለ ስለና ህወሓት ጻላይና መዃኑን ፈልጥይና ያው ካው ግን ጻላይና ህወሓት ስለለኾነ ብልጽግና ጻዲቅ እዩ ኖ አሙል ባል የለ አነ እንተ ፖስታት ብስራነ ተባይሶም ለልብል ሐሳብ ላይ ይብለኝ ካብ حملك شع مسكرم كاب نا إثيوبيا أوريدي كالعلب بنا إكسبورت تجاورا نا تجري ورقي بهراو بانك إكسبورت لجوارا يوم مسمن حمل صار حلو obviously نا إثيوبيا ورقي مني لو ملو لا on top of that الفلت نجاري وقت يوم ورقي هو يا ورد بتي فخارين مخنياتهم نا إيكونومي أوريدي agreement النيوم نا إيكونومي عركنات النيوم بصور لا تبع يسوم لليلة حاسبين ده هاي مالتي صح أوريدنا مع خلاي كوميتي يزخل موبلايز الجور ونايز خلت أورنت مع خلاي كوميتي بوليت بيرويت تماريهم ماريهم كسدوهم تلوكو عاد نصوت تقراوي للب تقراوي إنه تتأثيرو دمكر بالخانة منيو إذا بوليتيكالي من عمني الحم كيت مال كيتولنينا صدقيت ندحر هاللي وانا مان زياتهم تسألاتهم مال بصير هو واحد كتطفل يدلي قبل تسق تدخل تقراي جن يدلي بهوحات سنكي إجنست هوحات يهو نحنا منقالس لنا تحاد الجورم تدخل تقراي كتهلي بالسجن لنا هوحات أو زلايمزي تمهارة intellectual لخانة يا لخانة تولد لكدكم لكهلي بحري صار أو زحري جورم تم لسلطانه تقدرات سلا لخانة بسبيشالي زي ناي تقراي نوت أورنتكو بسلسته نجار كويل جمر ኢኮኖሚካሊ ሂስቶሪካሊ እና ሃይማኖታዊ ዞም ሁሉ ለለው ትግራይ ነው ኢኮኖሚካሊ ተኾነ እምኒ ይግዛዕ ይልባል ሎ ኦሬዲ ኢትዮጵያ ሙሉ ያው አስ ካፒታል ለገልግልሎ ኢትዮጵያ ኾነ ኢንተርናሽናሊ ማርኬት ልዛወርለን ናይ ትግራይ ወርቂ ሪሊጂየስም ትንፈልጠ ነገር ያው ጽላቶም ሲል መጽ ፖለቲክስም ነው ያው ናይ ማንነት ጥያቄ አዝ ሴም ታይም በየማን ጸጋሚ ይላል ናይ ማንነት ጥያቄ ለለውም ነው ትግራይ እንድሕር ጦፊ አንል ነበር ልብል እና አውዚ ሰይልኩም ሓደ ግዜ ማለት ፖለቲክስ ናስተነስተኻክለሉ ህወሓት ተቃይምና ያ ማለት ህወሓት አነ በጣም ልቃወማ
همز عينت سرعات تنقاسة بزيرو مالت ديرا ديرا بزيرو موزع تخل نيرا حزبنا الوعلى البروتيكت كيرا جن ازي قبر إن قبل رينا الجنوسايد لي أنا الخاصة إذا مالت هقدف نزع مالتي خوني هو انت النزع مالتي خوني خاز بعلوس لقو سينو ومدي ورقي سيقابا يلو يشاوط او يقزاز اللو كيولكم له سينو منم نقوي مشاتي كويم لملالسو لا 4 كيلو كلهم إذا حيزوس سريت كتيوم سيخالي دحنات مقطار منامن ما نحدم قارد البوليتيكس ولا نولا تنعسى أي سأنومي جن لتداخل التجراي جن كتلقني يدلي أو زلاين زي بحادة تجاني نحنا الأرسنال له أوريدي زار لزخول الحليفات في النالا لإكسترنال حيلي لتنا إتبي حيلي يخون لتناي شعبي حيلي يخون تبنا لا زوجت أنا لله إلنا لنك على سالنا مالت priority نهينا يا بي أوريد سكندر لمن مخانس علينا نفلتنا مليون أيتفقنا يولد يوم هو بحثوزين نحنا ممكن فلت نيرنا أينا مليون لأكل حملة أفق كوين مليون حملة أفق نفلت نيرنا أينا جنب علوم مسكيرهم يلنا ومصيلة البرلمان لنا سقا خلق خلات هالكو يوم بصرحوا ولو تنجون سايد أنتن كرايم لكلهم سلالة أيام برسنتي الفلالم بس جا خلا له بوليتيكس هم يصرحوا له عاوزوا جن نصح تجراي تقام تجراي بروتيكت كيرو لخد جن يدلينا نحنا يتبقى ونتنا ديني جبرنا إحنا بسرعة يتبقى ونت بالسجنة يخوني لا أنا هيونا بسر لك عند قومنا جرن شرح بوليتيكس لأني إننا إذا خريخا سؤال خا تشاو هم ويخانينا إحنا عدينا نحسب لنا ناريشنا جن نستخاخلينا نحنا هو حات لا توهله هز تقرأ كتب فأنا يدلي هز تقرأ من هو حات غيره إجنست هو حات يخوني دينيرو أنا يأيكن كابزم تقام تلولم لدنا وعبرشة الجورة سبيشالي أوز خاص ساعات خوينا أور هاد ستايل بزحنا جار وصيح وعي بزحنا جار تقرأ النتوك شعل زال بزح حدارو لايف بزحنا جار بزح ديسبلاس غيرهم ما دهوحات كان عفت تقراي مخان أولد ليلة تقراي خوين وصي لزان زي الأمبليفاير اللي قبل تقراي جلوريفاي لخوانة تقراي كان خوين وصي وزي بعرسلت أنا بالسجن خوينو التقراي تاي قبر نيرو زي إرتراستاي at the same time تلصورحو لنا صراحة محبرة سوو هدوكو هام أوصل البلغن نايو مسؤولة صراحة بعدو جن التقراي النتو سلامالس تقراي النتو أريد لاود سلالجوارجن أسيروا بالسجن يزيد تحق مالت زوزن يا وصل الخزي حارس مالت تشود اللي كل لسه عينة بوليتكس أنا يسرحينا أنا اللي أروم أنا أروم يا كخان يدلي يا كخان يخلي لبصره أنا تقراي تخويني إتبعي تلخان بصر أنت بوفزات إتبعي هم البحال اللي إتبعي كو أيديا مالت أيديا كو يعني إتبعي البحال مريت يلا إتبعي البحال جوي يلا شنطرا يلا حسب يا إتبعي قد ما مخاط كي كرتا أواش لزلخي ميكي حتى كان أول كسر السعي عن موساها فتناي أنت